نامے ہر کجام جا رسول اللہ سیرتیں۔ گوں سے روچی شد و گژنا گزارا چون نبیا کو۔ گوں سے روچی شد و گژنا گزارا چون نبیا کو۔ گزارا گوں دانگی نا رسول اللہ سیرتیں۔ ببو قربان میرا رسول اللہ سیرتیں۔ اللهم صل على محمد، اللهم صل على محمد، يا رب صل عليه وآله، اللهم صل على محمد، يا رب صل عليه وآله، اللهم صل على محمد، يا رب صل عليه وآله۔ بس دعا تئی روچ کاری و تئی اشارہ ماہ کپ کن۔ بس دعا تئی و روچ کاری و تئی اشارہ ماہ کپ کن۔ عشق تئی دل بند میگا زند روزر دار شپ کن۔ سید تو ولد آدم، سید تو ولد آدم، آخر تو انبیاء، منکر ختم نبوت، تارا مولا ژند و کپ کن۔ بس دعا تئی روچ کاری و تئی اشارہ ماہ کپ کن۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ درس سیرت نبوی ءِ 72می حصہ و بہر با اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ فضل و مہربانی و توفیق ءَ مئے شمئے دیما پیش بوگا۔ اللہ تبارک و تعالی ءِ بارگاہ الوہیت ءَ الم عرض و التماس انت، رب ذوالجلال مارا شمارا نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ بابرکتیں مبارکی نمونہانا سمجھگ و 100% وتی زندگی ءَ ہمے طریقہ ءَ گوازینگ ءِ توفیق و ہمت مارا شما درستاں نصیب۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین۔ عزیزان گرامی، رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بابرکت عمر مبارک 63 سال، ما عرض کو کہ 53 سال مکہ شریفہ و 10 سال ما مدینہ شریفہ۔ انو جو تذکرہ و تبصرہ بوگا ایں، آخری دہیں سالانی کہ مدینہ شریفہ چون گوست و مدینہ شریفہ گوستگیں واجہ ءِ دہیں سال مبارکیں سے حصہ تقسیم و بہر، یکی 1 ہجری ءَ چہ بگر دانکہ 6 ہجری ءَ، دومی 6 ہجری ءَ چہ بگر دانکہ 8 ہجری ءَ، سیمی 8 ہجری ءَ بگر دانکہ 11می ہجری ءَ۔ اولی 1 ہجری ءَ چہ مرحلہ اول 1 ہجری ءَ چہ بگر 6 ہجری ءَ، دومی مرحلہ 6 ہجری ءَ بگر دانکہ 8 ہجری ءَ، سیمی مرحلہ 8 ہجری ءَ بگر دانکہ 11می ہجری ءَ تا۔ اولی 1 ہجری ءَ بگر دانکہ 6 ہجری ءَ تک مدینہ شریف ءَ را اندرونی و بیرونی خطراتانی سامنا ءَ، ڈنا چہ ہم مدینہ ءِ سرا حملہ بوگے خطرہ ءَ، توکا چہ بھی ہم مدینہ شریف ءَ حملہ بوگے خطرہ۔ اے حملہانا، اے خطراتانا رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ وتی چونیں مبارکیں، خوبصورتیں، زیبداریں، سمجھداریں، بیداریں، تدبیرانی گوما چہ وڑا سنبھالت و اے پیما مسلمانانی ملک و ریاست و مسلمانی معاشرہ را زندگ، تابندہ، قائم کو۔ اور دومی اے یک حصہ وت یک مرحلہ ہے۔ دومی مرحلہ 6 ہجری بگر دانکہ 8 ہجری، ششا بگر 8 ہجری خصوصی کار صلح حدیبیہ۔ صلح حدیبیہ واقعہ پیشت باز دلچسپ، عجیب و غریبی۔ ایشی را گوشی کہ سمجھگی گپ ما۔ اور اے صلح حدیبیہ تو کہ خصوصی کار ایشا کہ گوں مشرکاں صلح بو کہ شما مارا کار مدارے، ما شمارا کار نداراں۔ اور ایشی توکا مسلماناں بلائیں فائدہ ہی بو کہ امن بو و مسلماناں دعوت شنگ کنگے بلائیں زبردست سہولتی رسی۔ اور سیمی 8 ہجری چی بغیر داں کہ 11می ہجری تک یا ہما زمانہ کہ وفدانی وفد اتکاں، لشکرانی لشکر اتکاں، فوجانی فوج اتکاں، رسول پاک صلی اللہ علیہ وسلم دربارا آہاں وت اے پیما ایمان قبول کت و مسلمانانی تعداد را گیشاں چی گیش کناں۔ اے سے مرحلہ، ہمے سے مرحلانی اولی مرحلہ تفصیل تنگری مئے شمئے دیما بیان بوگائیں۔ آ چی مرحلہ اول، اولی مرحلہ، اولی مرحلہ مرچی میں ما شما 5 ہجری شروع کنگا۔ 5 ہجری چی بعد پدا 6 ہجری کیت، پدا 6 ہجری کہ ختم بی، ششمی ہجری چی بعد گڑا مرحلہ دوم شروع، دومی مرحلہ شروع۔ مرحلہ اول 5 ہجری، بزاں رسول پاک صلی اللہ علیہ وسلم 58می سال زند مبارک کے، پیغمبر علیہ الصلوۃ والسلام مبارک کے 58می سالا چیچے واقعات و قصص پیش ات، چیچے خبر و جنجال پیش ات۔ اے گپ، اے تذکرہ و تبصرہ مئے شمئے دیما انشاءاللہ العزیز بیت۔ 5 ہجری کہ بو، ربیع الاول ماہ کہ انو صفر ہیں، صفر ءَ چہ بعد ربیع الاول ماہ، محرم ماہ گوست، صفر ماہ ہم گوست، مسلمانانی سال سیمی ماہ بو، ربیع الاول کہ ماہ بو، یک جنگ واقعہ پیش ات، آ غزوہ واقعہ پیش ات کہ آ غزوہ شان غزوہ دومۃ الجندل۔ دومۃ الجندل یک جاگہ نامی، مدینہ شریف ءَ کافی فاصلہ۔ پیدل تقریباً زانتکارانی گوشگ ہمیش کہ 15 روچے راہ بی، پیدل کسے برو 15 روچ لگی، کافی دور ہے۔ مدینہ شریف ءَ چی دومۃ الجندل ءَ تک پیدل کسے بروتی 15 روچے مسافت، 15 روچے راہ دوریا، یک جاگہے کہ دومۃ الجندل گوشت۔ اودے مردمانی بارہا یک حالے اتک پر رسول اکرم صلی اللہ علیہ وسلم نیمگا کہ اودے مردم فوج جمع کنگا ہاں، وانی حیال ہمیش کہ ما مدینہ شریف سر حملہ کناں و پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی ساتھی ختم کر۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام حال کہ رسے، واجہ 1000 اصحاب کرام وفادارانی یک لشکری جوڑ کو۔ اشتے اے ظالمانی خلاف کنن، اے ظالمانی مقابلہ کنن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام لشکر را زرت و سیدھا دومۃ الجندل نیمگا۔ اودا کہ شتاں، ایشاں چاریں بلائیں لشکری اتکا، اے بزدل بوتاں، پریشان بوتاں، منتشر بوتاں۔ ایشانی لشکر تش تش بو، چیزے انگو تتک و چیزے آنگو تتک، دعوی موقع نیت مسلمان کرا تتک، مسلمان کرا ترستی و تتک شتاں، گار و بیگواہ بوت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم چارے تتکاں شتاں، جنگ موقع ہی نیت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام پدا وتی اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین نظر تو امن و ایمنی گما بلا جدال و قتال، بے جنگ و دعوا پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی اصحاب کرام نظر تو سیدھا مدینہ شریف۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام پورے زند مبارک خدائے دین راہ تشکیل، پورے زند۔ پورے من تو سیرتاں بچاراں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرام گما نہ نشت۔ ادا برو سفرا، ادا بیا سفرا، ادا برو سفرا، اودا برو سفرا۔ آ زمانہ سفر پیدل سفری، شہمی سواری نی، شہمی چمپلی ہم مردما پادا نبوتا، شہمی راہ و راہبندی ہم نبوتا۔ کنٹگانی توکا، ڈلانی توکا، پاد درتگاں۔ لیکن کار یلہ نہ۔ اے قدر قربانی گوما قربان بوتگاں رسول پاک صلی اللہ علیہ وسلم گوتی اصحاب کرام رضوان اللہ تعالی اجمعین اللہ دین خاطر۔ ہمے پیغمبر علیہ الصلوۃ والسلام 58می سال ہے۔ ہمے 5 ہجری سال دگہ یک واقعہ پیش ات۔ اے واقعہ جنگ ءَ گوشاں غزوۃ بنی المصطلق یا کہ غزوہ مریسی۔ مریسی یک جاگہے نامے کہ اودا یک قبیلہ آباد ءَ، قبیلہ گوشاں بنو المصطلق۔ بنو المصطلق در حقیقت اے قبیلہ و خاندان یا بنو خزاعہ اے۔ قبیلہ بنو خزاعہ بلائیں مشہوری خاندان اے عربانی۔ قبیلہ بنو خزاعہ مشہور و معروفی قبیلہ یک شاخ یا قبیلہ بنو المصطلق۔ قبیلہ بنو المصطلق مردم، آئی سردار حارث ابن ضرار، ابو ضرار، رند مسلمان بو، ایمان یا۔ لیکن ایشی ءَ بلائیں فوجانی فوج تیار کتاں، کمانڈرانی کمانڈر تیار کتاں۔ بیا جبہ منڈے اور رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ صحاباں ختم کنندے، آنی مقابلہ کنندے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را حال و اطلاع رسے۔ واجہ چارے وڑے حالی شنگی، منافق ہم برے برے لچی کنا، دروگ بندم، دروگ بندنی کار، دروگی بندگی۔ واجہ قاصد دیم the شخصی، برو برے حالی بگر بیا، واقعی قصہ ہمیں وڑی اگا نہ کہ دروگی بستہ میں خلاف۔ برے برے مسلمانانا بزدل کنگے واسطہ، مسلماناں وتی پیشوا دل پوشگے واسطہ دروگیں گپ و خبر، دروگیں میسج ہم شنگ بی، تاکہ بزدل ببن، کمزور ببن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام یک شخصی دیم the, گوشی برو حالی بگر بیا۔ اے شخص شتو حال گیا، گوشی واجہ حال صحیح ہے، اے راست دروگے نہیں۔ ایشی بلائیں مہلوکانی مہلوک جمع کتا، ہمیں مردم نے بلا بلائیں فوجی ہیں، بلا بلائیں شریں زانتکاری تیزیں مردم جمع کنگائیں کہ صحابانی خلاف مدینہ شریف سر حملہ کر۔ اچھا، چارے بلائیں جنجالی بو۔ پیغمبر علیہ السلام اعلان کو، درست صحابہ کرام تیار کو۔ صحابہ کرام فرمائیں کہ متی جان حاضر ہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین و شریعت حفاظت کرنے خاطر۔ میں مال حاضر ہے، میں جان حاضر ہے۔ تقاضا مقاضا چاروکائی نبو، منا چکارے ہستے چی عذر و معذرت نہ۔ اعلان کہ بو درست تیار بو۔ سبحان اللہ، شعبان ماہن 2 تاریخ، دوشنبے روچن، حضرت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم جنگ اعلان فرمائتا، اصحاب کرامانی بلائیں تعداد تیارن۔ 30 گھوڑا مردماں سواری واسطہ پیش کو، 10 گھوڑا ما مہاجرین رضوان اللہ تعالی عنہم اجمعین آؤ، 20 گھوڑا ما انصار رضوان اللہ تعالی عنہم اجمعین آؤ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربار پیش کو کہ ای جنگ تیاری ضرورت انت، روگ ضرورت انت، سفر ضرورت انت، پہ سفر، تیزیں سفر واسطہ، تیزیں رفتار واسطہ میں 30 گھوڑا تیار انت کہ اشانی سرا سفر کنگ بی بی، اے ظالم و جابرانی مقابلہ کنگ بی بی۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وتی بہترین تدبیر گوما، سمجھداری بیداری گوما، اصحاب کرامانی لشکر گونی سیدھا قبیلہ بنو المصطلق نیمگا، سیدھا پہ غزوہ بری مریسی نیمگا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی بابرکتیں مبارکیں پروانگیں اصحاب کرام، دیوانگیں اصحاب کرام، وفاداریں جان نثاریں جان بازیں اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی گوما سیدھا ما سر بو علاقہ و دمگا ما مریسی ءِ۔ آ جاگہ کہ سر بو، اچانک کا ایشاں حملہ کو آ قوم سرا، آنا موقع نہ دات۔ آ بیوار اتاں، خیالانی اتاں جنگے کہ اشتے آتا کہ آ برسن نو جنگ بی بی، چیکا پا مسلمان تیزیں گھوڑانی گوما جلدی سر بوتاں۔ مسلمان سر بوگے گوما گوں آ وتی پیش روٹین مطابقا صحب سرا ملیا موتی جانور گونا پہ دیم پہ چارینگا روگان۔ اچانک اصحاب کراما ظالم و جابرانی سرا حملہ کو۔ حملہ بیوار بوتن، ای ظالمان مقابلہ کت نکو، اصحاب کرام وتی جان پیش کو۔ ای پیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم دلیریں دلاوریں اصحاب کرام، ای مریسی قبیلہ بنو المصطلق تمامی مضبوطیں پوجارا ڈڈیں مردمانا بزدل کنائیں تو تاچیں تو رادا۔ بازیں مردمی و مہلوکیانی جنگ بو۔ اللہ رب العزت ای جنگ توکا مسلمانانا سک باز مال غنیمت عطا فرمائیں۔ ای جنگ توکا رب ذوالجلال پہ محمد عربی صلی اللہ علیہ وسلم اصحاب کرامانی قربانی پاداشا، آہانی نیک نیتی برکتا رب ذوالجلال آہانا 5000 پس عطا فرمائیں۔ 5000 پس گوں ہمراہ 2000 ہشترے گوما رب ذوالجلال وتی مہربانی و فضلا اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین، مہاجرین و انصارانا عطا فرمائیں۔ 100 گھرانہ قیدی بو، غلام و مولد جوڑ بوتن۔ ایشانی مضبوطیں مضبوطیں مردم غلام و مولد جوڑ بوتاں، سردارانی چک ہم غلام و مولد جوڑ بوتاں، دانکہ قبیلہ بنو المصطلق سردار حارث بن ابی ضرار چک حضرت بی بی جویریہ رضی اللہ تعالی عنہا ہم بخت و طالع آزمان استاراں چی بھی بستر بو، آ ہم مسلمانانی دستا کپت و مولد بو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم مال غنیمت را تقسیم فرمائن، دولت را بہر فرمائن، صحابہ کرامانی قربانی برکت رب ذوالجلال آہانی مال پوری دنیا مالداریاں را آہانی کٹا دور دا۔ اے مثال پیش کو کہ ہر کجا مردم خدائے دین گما وفاداری بکن، محمد رسول اللہ گما وفاداری بکن، ہا ہچبر نانا نہ کپی، بلکہ آئی برکتا دگر نان وا، آ نانا بہ نہ کپی۔ ہر کسی کہ دین واسطہ قربانی گما تیار بی، رب ذوالجلال اے پیمائی دولتانی دولت عطا فرمائنی۔ 5000 پس، اندازہ بجن، 5000 پس تو بجن، پنچ پس قیمت چی چکے؟ 100 پس قیمت چی چکے؟ 500 پس قیمت چی چکے؟ 5000 پس۔ مسلمان، 2000 اشتر، یک اشتری قیمت لاکھ کا برد کم از کم۔ 2000 اشتر، 100 اشتر اگاں بہ باں کروڑ برزے۔ 2000 اشتر رب ذوالجلال مسلمان قدم دور دائی خدائے دین خاطر قربانی دیگے برکت۔ 100 گھرانہ مولد و باندی بوت، مولد و غلام جوڑ بوت۔ اے غلام چیا گوشا؟ مرچی باندا کل بین الاقوامی سطح ہمیں فیصلہ بوتا کس کسا غلام نہ کن۔ لیکن ایشی چی ساری، اسلام چی ساری مردمانا غلام بنینگے رواج بوتا۔ یک قبیلہ ای دومی قبیلہ گوں اڑتا گوں، یک قومی گوں دومی قوما اڑتا گوں، جنگ بوتا۔ ہما قوما کہ لٹ وارتا، ہما کہ جنگ بوتگاں، آ کہ مرتگاں و مرتگاں، آ کہ زندگ بوتگاں، غلام کتگاں۔ نو غلامی معنی چی؟ غلام بزاں معنی ایشی مردم تئی تو بہا کت بھی کن، باقاعدہ قیمت بہا بھی کت۔ اے لوگاں توکا کار و خدمت کنوکیں، تئی اجازت بغیر جگہ شت نہ کن، نافرمانی کت نہ کن، او کسی ء ضرورت بوتا بہا ہم کتا گو، غلامانا بہا کتا، آئی ضرورت آئی کرا بہا کتا، آئی کرا، آئی کرا بہا کتا۔ اور اے آزاد ہما وحد بوتا، اے عام انسانی وڑ انسانی ہما وحد بوتا کہ آزاد کتا۔ برو تو آزاد ہے، بس اے جملہ کشگے گما گو آزاد۔ اے اصول و طریقہ بوت۔ اسلام و شریعت ء اے غلامی ء را ختم کنگ ء کوشش کو۔ اسلام ءَ ترغیب دا کہ اے وڑیں جنگ بی، ہر کجام مردمے دستا اے وڑا غلامی مولدے کپی، بایدیں آزاد بکن، انچو فضیلت ہیں۔ معمولی معمولی بہانہ اللہ تعالی غلام آزاد کنگے شکارا ایر کو کہ ہر کجام مردم وتی لوگے گما زہار بکن، کفارہ بدن۔ کفارہ چی؟ اولی گپ ہمیشیں کہ غلام آزاد۔ ہر کجام مردمی سوگند بکن، سوگند بپروشی، آ کفارہ بدن۔ کفارہ چی؟ اول ہمیشیں غلام آزاد۔ ہر کجام مردمی رمضان شریف روچگے بوا، آ کفارہ بدن۔ کفارہ چی؟ اول ہمیشیں غلام آزاد بکن۔ اے پیما اللہ تعالی جاگہ بہ جاگہ، بہانہ پہ بہانہ غلام آزاد کنگے ترغیب ہم دا، ثواب ہم بیان کو، فضیلت ہم بیان کو، تاکہ مخلوق اے پیما غلامی بزگی بہ بچی۔ اے اسلام و شریعت قانون برکت ہیں کہ من تو آزاداں چکر۔ جاگہ پہ جاگہ اللہ رب العزت چہ ترغیب۔ تو گوستگیں زمانہانی وڑا ہمیں وڑا اے ہم قبیلہ بنو المصطلق 100 لوگ مردم مسلمانانی حوالہ بوت۔ غلام و باندی بوتا، اے ہم دولتی بہا ہم بی، باندی بہا ہم بی، مولد بہا ہم بی، غلام بہا ہم بی، بلا و زری دولتی، و کمائی کاروباری۔ 100 گھرانہ قبضہ توکات مسلمان۔ و دوست قیدی بوتن، سبحان اللہ۔ ما عرض کو، اے قیدیانی توکا یک قیدی کہ آئیے شان بے مثال انت، آئیے بخت و طالع عجیب و غریب انت۔ آ کئے؟ حضرت بی بی جویریہ رضی اللہ تعالی عنہا کہ رندا رسول اکرم صلی اللہ علیہ وسلم نکاح ہم ات۔ حضرت بی بی جویریہ قبیلہ بنو مصطلق سردار حارث بن ابو ضرار چوکا۔ اے ہم گرگ بوت، مال تقسیم بوتاں، مولد و غلام ہم تقسیم بوتاں۔ قدرتا حضرت بی بی جویریہ حضرت ثابت بن قیس رضی اللہ عنہ ساتھ، ثابت بن قیس رضی اللہ عنہ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام لشکر کہ تیار کتگا، یکی تو اشی زید بن حارثہ را وتی قائم مقام جوڑ کتگا، تو مدینہ سنبھال، ما جنگا روگا، ما تشکیل روگا، تو سنبھال دے نظام۔ زید بن حارث رضی اللہ تعالی عنہ مدینہ شریف قائم مقام۔ دومی دگہ ہم کاری بو۔ عموماً پیغمبر علیہ السلام جنی آدم ہمراہ نہ کتگن جنگا، لیکن اے جنگ توکا چیزے جنی آدم ہم گونگ بو کہ جنی آدمانی توکا یکی حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ہم گونگ بو۔ سیمی ایشی جنگ کہ اعلان بو، آدگہ ٹیما منافقاں وتا ریدیم وادیم کشتا، بہانہ کتا، مارا عذر ہستی، مارا تقاضے ہستی، مات کے نہ کنن۔ لیکن اے جنگا درسیں بدماش گون بوتن گون کہ ادا دولت مچی مارا بکے پیسہ و کلداری رسی، مال و دولتی رسی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام جنگ کہ کو مال غنیمت حاصل بو، واپسی بو۔ لیکن اے جنگ توکا چیزی عجیب و غریبی واقعہ۔ ہمیں جنگ توکا یک واقعہ مانی واپسیا، واقعہ گوشاں واقعہ افک۔ مشہور و معروف واقعہ قصہ ہے۔ اے قصہ نامی واقعہ افک۔ واقعہ افک چیا گوشاں؟ واقعہ افک گوشاں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام لوگی و منی تئی مات حضرت بی بی عائشہ صدیقہ عفیفہ طاہرہ رضی اللہ تعالی عنہا شانا بدماشی عیاشی منافقاں تہمت جی۔ چہ وڑا تہمت جا، واقعہ چہ وڑا پیش آتک۔ او اللہ تبارک و، اے گپ چون مشہور بو، اللہ تعالی یہ براہت قرآن نازل کو، چہ وڑا اے قصہ کہانی بو، اے بلائیں تفسیری واقعہ، اے ہمیں قصہ ہی تو، ہمیں واقعہ تو۔ اور دومی تیمم حکم ہم ہمیں واقعہ کو پیش بو۔ تیمم حکم اللہ تعالی دا کہ آپ نبی جاگہ یا مردم چوبے کا نماز معاف نہیں۔ آپ نبی نماز معاف نہیں، آقا بزور تیمم بکن تے فرض نماز ضرور بوان۔ ہر مسلمان عاقل و بالغ سرا فرض نماز بوانیت، داں کہ پدا نماز آپ تر نبی آق بزور لیکن معافی نہیں، نماز بکن۔ اوشتات کنے، اوشتات نہ کنے، بنند بوانی، نشت نہ کنے، واپس بوانی، آپ نے آق بزور، معافی نہیں، بوانی۔ اے شریعت ما ترا پابند۔ تو غرض ما عرض کو کہ 100 گرانا قیدی بو۔ 100 گرانا مسلمان کے رات ایک تقسیم کنگ بوتن۔ چیزی مولد یکے کرا شو یا غلامی یکے کرا شو۔ اے وڑا کہ تقسیم بوتاں داں کہ حضرت بی بی جویریہ رضی اللہ تعالی عنہا حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ ءِ ساتھ۔ نو یک شخص سرداری چوکی ناز و نعمتانی گوما پلتا مولدی چونکا۔ آئی واسطہ و ایران مشگ وا یا وتی رسوائی سمجھی، خدمت و کار کنگ اشی وتی بے عزتی سمجھی۔ اور اے زندگی و ہچ وڑا یگما گوازینگ نبی کہ آ بوتا یک سرداری، بی بی و بانکی بوتا، چی پادانی پرچوک دے بوتگاں۔ ایشی پادانی پرنچوک را تنخواہ رستا۔ اے بیت مرچی دگہ غریبی کرا بی بی، و آئی لوگ ایران مشوک بی بی، آئی گوما چہ وڑ زندگی گوازینت کن؟ نہ بی وڑ بوت نہ کن۔ باز مشکل بو زندگی۔ گڑا حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ مکاتبہ بنائیں۔ آ زمانہ کہ غلام بوتگاں، غلامانی آزاد کنگے مختلف طریقہ بوتگاں۔ ما ہم یہ عرض بھی کو کہ اللہ تعالی وڑ وڑا بہانہ بہانہ غلامان آزاد کنائیں کہ آزاد ببو۔ اے طریقانی توکا یک طریقے غلام آزاد کنگے ایشا، یک شخصی غلام گوں وتی واجہ وت گڑ جوڑ بکن، وت بٹہینی وتی معاملہ۔ چی وڑا؟ آئی وڑا کہ گوشی غلام را گوشی بھئی تو منا ہچو زر و کلدار بدے تو برو آزاد ہے۔ ہچو زر و کلدار پما کمائین بیار، بس برو تو آزاد۔ ہمی چو زر کہ مقرر بوتا، ہمی زراں کہ پورا کن، زرانی پورا کنگے گوما گوں اے آزاد بی، آٹومیٹکی آزاد بی۔ بس اے عام انسان وڑا یک انسانی شر کس غلام گوشت نہ، کس غلام گوشت نہ، اے آزاد بی۔ ایشی ءَ گوشاں مکاتبہ۔ حضرت بی بی جویریہ رضی اللہ تعالی عنہا ثابت بن قیس مکاتبہ بو۔ نو ایشی را کمائینگی، پیسہ جمع کنگی۔ اچھا، زر و کلداری بھی نیست۔ زر و کلداری ہم دست ہی نہیں کہ من بدیں اترا آزاد بکنیں، پریشان۔ ایشی قسمت بچار، ایشی بخت و طالع بچار کہ آزمان استارا چی بھی بستر بوگائیں مرچی۔ حضرت بی بی جویریہ رضی اللہ تعالی عنہا پریشان حال انت کہ منا پیسہ جمع کنگی انت، وتارا آزاد کنگی انت، آئی گوما ما معاہدہ ای کتا، بلے منی دست حالی ہم، من چہ کجا دولتی بیارین؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربارا رو۔ کافر ہم زان کہ رسول اللہ رحمت للعالمین، یک مہربانی نبی انت۔ ہر شخصی آئے کہ رب رو آئے دامن حالی نبی۔ حضرت بی بی جویریہ رضی اللہ تعالی عنہا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارگاہ نبوت شو، یا رسول اللہ، ای گپ چہ تو چیر نہیں کہ من مولد کنگ بوتگوں۔ اور اے گپ ہم چہ تو چیر نہ انت، ترا اندازہ ہستی، ما یک سرداری چکی اوں، ما یک واجہی چکی اوں، گوں ما مولدی نبی، گوں ما غریبی لوگ ایران مشک گوں ما نبی۔ لہذا چوشیں زندگی من گوازینت نہ کئیں کہ ما عیش و عشرت تماہانی زندگی گوازینتا، لہذا گوں ما اے وڑ غلامی و مولدی زندگی نبی۔ و تو ہم سرپد ببو کہ منا ثابت بن قیس مکاتبہ بنائیتا کہ ما انچو دولت اگاں جمع بکئیں، ثابت بن قیس منا آزاد کن۔ لہذا ای دولتانی ادا کنگے واسطہ، ای وام ادائیگی واسطہ تئی امتی من تئی بارگاہ نبوت آتکا کہ ایرا مدد و کمک بکن۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن، اے جویریہ، من ترا اے مشورہ چی بہترین گپے گوشین۔ آ بہترین گپ اشی کہ ہر دولت و ہر پیسہ ای کہ گوں تو ثابت بن قیس را منتا، ثابت بن قیس تمامی دولتانا من وت ادا کئیں۔ بدلہ اشیگا من گوں تو نکاح کئیں اگاں ترا منظورین۔ حضرت بی بی جویریہ درائینت کہ اگاں اے وڑی کاری بی بی مامی سمجھی منی بخت و طالع چہ آزمان استاراں چی بی مرچی بسترن۔ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم زوجیت نصیب انت۔ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سردار دو جہان، سرکار دو جہان، نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم، سید ولد آدم، رافت مجسم، رحمت دو عالم، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ، طاسین طٰہٰ یاسین اولیٰ صلی اللہ علیہ وسلم لوگ توکے زندگی اگاں من نصیب بی، منی نیک بختی۔ پہ خوشی خوشی من راضی ہوں، من راضی ہوں چوشیں کاری بی۔ ما ہمے انتظار ہوں کہ پہ ما چوشیں راہ پچ بی۔ پیغمبر علیہ السلام فرمان، بس شر گڑا۔ آدم پتے ہم فکر مند ات۔ منی چک یک سرداری چکے، مسلمانانی مولدی کنگا انت، اے وڑیں زندگی گوازینت نہ کن۔ آئی ہمے ارادہ کو وتی سجیں دولتانا قربان کی، وتی چکا را ضرور آزاد کنائیں۔ وتی تمام اشترانا زرتیت، سیدھا مدینہ شریف نیمگا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام بارگاہ رسگا چی ساری دو شریں قیمتی اشتر چی اشترانی توکا مانا، اے دو اشتری چیر داتاں کویا۔ اے دو اشتری کویا چیر داتاں۔ سیدھا ات رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربارا۔ آدم چوشی معاملہ ہی بوتا۔ دومی نیمگا پتی ہم فکر مندی مسئلہ حل بی بی۔ ات پیغمبر علیہ الصلوۃ والسلام را گوشی، اے چو اشتر ما آورتگاں، درسی اشتراں بزور منی چکا آزاد بکن، اے مولدی کت نہ کن۔ سبحان اللہ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام درائیں، او حارث ابن ابی ضرار، دروگ مبند، سیدھیں گپا بگوش۔ ہما دوئیں قیمتی اشتر کتو پلان جاگہ چیر داتگاں، دوئیں اشتر کجا؟ حیران بو، اے گپا کس صحیح نہیں، پیغمبر صحیح۔ سبحان اللہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوری بیانے گوما حضرت حارث ابن ابی ضرار ہم قسمت و بخت و طالع چا آزمان ہم استارا چی بستر بو۔ آ یارم ایمان نصیبہ بو۔ فوراً وت اشہد انک رسول اللہ۔ خدائی قسم، اللہ گواہی، من گواہی دیگاں کہ تو اللہ رسول ہے۔ تو اللہ رسول ہے۔ اے گپا کس سرپد نہیں۔ اے دوئیں اشتر پلان جاگہ من چیر داتگاں۔ اے گپا کس سرپد نہیں۔ تو کہ سرپد ہے مدینہ شریفہ، گڑا بزاں ترا اللہ حال داتا۔ ترا اللہ گڑا حال داتا، نا تو کہ سرپد ہے۔ فوراً ایمان یا مسلمان بو۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مرچی بعد من گواہی دیں کہ تو اللہ رسول ہے۔ بہرحال وقت پورا بو، انشاءاللہ آئندہ اللہ توفیق دا مزید بیان بی۔ اللہ تبارک و تعالی مار شمارا صحیح سمجھ و عمل کنگے توفیق نصیب بکن۔ وآخر دعوانا الحمدللہ۔